کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ خیر خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں ڳئے کھڑے ہیں کچے دے علاقے۔ ٻہوں سوہݨا منظر ہے، اتوں آسمان تے بادل ہن، بارش ہے۔ استاد اسحاق ساݙے نال ہے، اپݨا چوہدری صاحب وی سارے کٹھے ہن۔ چوہدری اسحاق صاحب تے محمد رمضان عرف مبین، ٻہوں سارا پیارا بھانجا ہے، اللہ ایندی حیاتی دراز رکھے۔ بسم اللہ سئیں، ساجد دستی سارے کٹھے آ ڳئے ہن۔ ماشاءاللہ، ٻہوں پیارے دوست ہن ساݙے۔ چوہدری اسحاق صاحب ہݨ ہک سوال کیتے، ایں ہے کہ ہک دنبہ ساݙے نال ہووݨا چاہیدا اتھے پارک اچ جیویں کھڑے ہیں، تے میں کسے دستی صاحب کوں سݙ گھنوں تو دنبے دی کمی پوری تھی ویسی۔ استاد الیاس صاحب وی تشریف گھن آئن۔ مسلم لیگ نون۔ اچھا مارکا، کمال دی ڳالھ اے وے کہ اے استاد الیاس صاحب تہاݙے سامݨے جیڑھے کھڑن تے اے مسلم لیگ دے جیالے ہن۔ نون لیگ دے جیالے ہن نواز شریف دے۔ باقی اے مارکا سارا جیڑھا کھڑے تھیا، اے ہے پی ٹی I دا، اے وچوں کھڑے تھیا ہک ٻیا۔ اے لشکر جھنگوی والے ہن۔ اڄ میل تے زور دا بݨ ڳئے۔ اللہ پاک خیر پیا کرے۔ گپ شپ لیسوں، پورا ماحول تہاکوں ݙکھلیسوں۔ چاچا او داڑھی چاڑھی ٻیٹھے۔ روٹی شوٹی پکیندے، ایویں دوستیں دے نال، ساریں دے نال گپ لینے ہیں۔ ویسے جیویں وقت ملے لوکاں کوں پکنک مناوݨی چاہیدی ہے۔ اور اسحاق صاحب، کیا حال ہے دا؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ آؤٹنگ کریندے ودے وے؟